اولین چیزی که مسلمانای صدر اسلام در عهد پیغمبر داشتن این باوری کردن به یکدیگر بود. خصلت باوری کردن امروز اما گم شده. باید ما هم رفتارایی کنیم که ما باور کنن. باید ما هم کردارایی داشته باشیم ما باور کنن. امروز باور نیست. ای بر غارت میشه، ای بر فریب میشه، ای بر دزدی میشه، ای بر بی‌حرمتی میشه. باور نیست. یا باور هم باشه آدمی به تربیت زیاد شد. همین وقت امروز یک کس صحبت میکنه باید با باوری او را گوش کنیم. خیلی 10 ساله 20 ساله 30 ساله 50 ساله پیشا باوری ها خوب بود، حاضر رسوا شد. باوری نیست دیگه. روزی مردم در صحبت قسم به خدا در خیلی مجلس ها آدما گپ زدن بسیارش میترسن، باوری ندارن دیگه. باوری گم شد. در عهد پیغمبری نبود. عهد پیغمبر در باوری بود. ابو سفیان دشمن رسول الله در زمان، اما عباس میگه زیر حمایه من همه خط میکنه. نمیگن اخی در احد این قدر صحابه را کشت، نمیگن در بدر این قدر کار کرد، نمیگن در خندق این قدر کار کرد، نمیگن این و اون حمزه را همین کشت، حمزه را همین خاندان نیست کرد. این گپا نمیگن. میگن وقتی که عباس گفتگی باشه برای ما گپ مور دیگه در حمایه عباس بوده. امروز اگر که بچه هم همین کارا نکنه میگن نیوه باید کرده شوه. این بچه نیوه باید این خیل شوه. فرزندای ما گپ ما نمیگیرن. امروز یکمین باوریه، یکمین کلمه ای که امروز در جامعه این باوریه. خصلت های صحابه هم همین بود. یکمش باوری بود. باوری میکردن برای یکدیگر. دومین چیزی که در عهد جناب پیغمبر صلی الله علیه و سلم صحابه بزرگوار رشته بود، این برای ما و شما چی بود؟ رسانیدن سخن به طریق حق بود. یعنی که مغیره ابن شعبه باشه صحابه رسول اکرم صلی الله علیه و سلم وقتی که به سوی سپاه فارس روی میکنن در همونجا گپ میزنن میگن چی میگی؟ چی میگه صحبتی تو؟ میگه صحبتی من همینه که ما میخواهیم که شما را از گمراهی و ظلم دینها و اوثانهاتون خلاص کنیم و سوی خداشناسی بیاریم و شما را میخواهیم که در رحمت دین و عنایت الهی آورده قرار دهیم و میخواهیم که شما در دو دنیا سعادت داشته باشه. میگه این گپی فقط خطه، این میگه گپی هممونه. در او زمان مسلمان همشون یک گپ داشتیم. امروز بین ما همه یک گپ داره. دومین چیزی که ما را عزت میداده خصلت یک گپگی بوده. این همین به خدا قسم یک کار مصلحت میکنی یا عبودی را کردنی میشی در همونجا 100 گپ میشه. گو ای خفا بودگی تو همین گپ میگه. گو همه ما یک گپ داریم. اگر کسی را پرسی گو برای همین گپ میزنه. گفت بعد از او گفت ما برای شما چیزا میرسونیم. گفت بخوای همین فارسا گفتم ما شمشیر میکشیم. گفت خیلی اختیار دختون ما برای شما دعوت اومدیم شمشیر قدینی. بخوایم که دین اگه قبول کن جنگ نکنه قدیم شما خون نریزون شما. گفت ما شمشیر تا اختیار داریم. دست به جنگ زدم. ما جنگ میکنیم. گفت این گفت دین ما دین همینه. گفت ما میخوایم که شما رو از اون خرافات اوثانا خلاص کنیم، شما رو یکتا پرست کنیم. حاضر همینجا همه ما و شما فکر کنیم همین نماز 5 وقت حقه، روزه چی، رمضان چی، مسلمان باید همش یک گپ داشته باشن. رسول الله چی، قرآن چی. امروز ای دو گپگی به همین روز اومده. دومین خصلتی که مسلمانان رو عزت داد، صدر اسلام مسلمانان رو مقام داد، مرتبه داد، به او اوج اعلا رسوند. این چی بوده است؟ یعنی یک گپ داشت. آیا ای قفا بودگیاتون همین گپ میگن؟ مغیره سردار سپاه فارس میپرسه میگه همه ما همین گپ میگن. ما هممون یک گپیم تمام. همین مقصدی ما اومدیم که حق قبول کنیم. ما جنگ نیومدیم. این همین حق قبول کنه، ظلم و استبداد نکنه بالای مردم، در غم نتیه مردم ها. اینا همینه. برای انا همین امروز اگر همه ما محله ها ناحیه ها مسلمان ها اگر برای عبودی یک گپ داشته باشیم، برای پیشروی یک گپ داشته باشیم، برای مسلمانی من یک گپ داشته باشیم، دو رویه باز و دو گپه نباشیم، به نام خدا خور نمیشیم. این همین دو گپگی و دو رویه بازی و این همین خیلی کارا ما چی میشیم در این مسئله و خور میشیم. مسلمانای زمان پیغمبر این دو خصلت چه من گفتم. یکم یک گپگی یعنی سخن حق رسوندن، یک گپه بدین. دوم یک تشمیه این همین کار همه باید باور میکرد. چی با وای با درجه رفتار داشت که در رفتاری باید دروغ نبود اخی، حیله نبود اخی، نیرنگ نبود. ابو سفیان که همه جنگا را زید رسول الله خزونده کرد، اما میگه این در زیر حمایه منه. میگه ابو چخش نشی وای حامیه تمام چخش نشوی شمشیر تو غلاف میشه. میگه تمام. امروز یک کس میگه بچه‌م باید شقه نشه همین کار نکنه 10 بلبل زبانی دیگه میکنن.
ай куҷо пеш равем? ҳатто имрӯз майла бо ҳамин оилаву зану кӯдаку фарзандои худмон булбул забонӣ мекунам бисёр. ай куҷо пешравӣ шава? ай куҷо якду шава? ана ҳамин сабаб шуд ки мо имрӯз мусулмон шудем, аҳли калима шудем, соҳиби намозу рӯза шудем. вай агар ҳамин чиё намешуд, ислом ай Мадина берун намебурмад. ина ҳамин рӯз яке аз камбутиёи мо намеяд. дуташа тибқи оинномаи ислом, дастуроти мусулмонӣ, мақсад мо гуфтем ҷа хислатҳо зиёда. сеюм масъалааш ақиқа, ин ҳаққи падару модариай. парвардигор ҳар инсонда фарзанд дод, шукронаш ақиқай, номи некай, шукронаш туи суннатӣ карданай, ҳамаи ҳамин ба як гӯспан анҷом меёбад. фарзандои неъмати худоанд. парвардигор ира барои мо шумо додааст. дар сураи Рум худованд ва мин оётиҳи ва мин оётиҳи ва мин оётиҳи дар 6 ҷо пайҳам мебиёрад. яке аз мӯъҷизаҳом, яке аз мӯъҷизаҳом, яке аз мӯъҷизаҳом. яке аз мӯъҷизаҳом ҳамине ки халақакум ай ҷинсон. ман халақакум халқ кардам ай нафси худтон азвоҷан. ман ай нафси худтон ҷуфтон халқ кардам. ин барои шумо ли таскунна илайҳо. ин барои шумо оромишад. вақте ки агар дар даҳани дорухонаҳои мақсад кишвари арабӣ равӣ, дар ҳамун ҷо меги як доруи барои ман атоки мано ором кунад, дар танам дард мекунад. номи ҳамун дору мисоли гап меган масканул олом меган, яъне алама ором кунад. ҳамон абизболиши мега. худованд мега зану мард барои якдигариш маск оромиянд. оромиянд мега ман ай нафси худтон додам ки ором шаве шумо, ором шаве. қасам ба худо беҳтарин дору барои марди занад. ин ҳеҷ чия, ҳамаи доруҳои чия. ин хеле ки одам зан қати, ин хеле ки зан мард қати ором меша, ягон дору, ягон тиб қати ором намеша. ира худо мега ман кардам, ай шумо ҷуфт додам, ҳафада набера додам. ино ҳамаш мега барои одами баақл мега я мӯъҷизае. ин фарзанду мӯъҷизаанд, ин набераҳо мӯъҷизаанд. инора мӯъҷизаи илоҳира худо додаи модар. инора хирсандишон ақиқай, хирсандишон номи некай, туи хатнасурай, мӯи сари вай қайчи заданай, усто оварда дасти вай ё имрӯз духтуро буромадаги дастҳои вай ҳалол карданай. ана ҳаминай ҳаққи падару бобогӣ. ин барои шумо муборак шавад. касе ба имконияташ 7 рӯзагӣ да накард, 9 рӯзагӣ, 9 рӯзагӣ накард, 40 рӯзагӣ то охири умрша кард, савоби соҳиб мешавад. кум инай. дуюм, мусулмонҳои садри ислом замони пайғамбар чӣ хислат доштанд ки қадар ба обрӯ будан ислом пеш рафт? мусулмонои давраи мо чӣ хислат доранд? ин ҳамҷа баҳса, баҳса хислатай. инҷа ҳама одамай. абубакри сидиқ ҳам одамай, мо ҳам одамем, умари форуқ ҳам одамай, расулуллоҳ ҳам одамай. чӣ хислатае ки ба ё ба ӯ дараҷа расиданд? айри хислата ин. якумин чизе ки дар мусулмонои он давра буд, ана ҳамин буд. якумин чизе ки дар мусулмонои ӯ давра буд, якумин чизе ки парвардигор дар онҳо дод, ин ҳамин буд ки агар якташ мегуфт ки ҳамин корда ман амон метем, ҳамин гапа гап мезанем, якташ ҳама ӯра гӯш мекард. абу суфён душмани расули акрамай саллаллоҳу алайҳи васаллам, дар чандин ҷангҳо зидди пайғамбар лашкар кашидага. ҳамон рӯз мебиё пеши аббос, амаки пайғамбари худо, мега мана пеш пайғамбари худо будурор қади пайғамбар суҳбат кунам. пеш пайғамбари худо медароян суҳбат мекунам, баъд аз ӯ мебароян ки мушрико ва мусулмоно шамширторо мекашанд ки ина қабидем ша. аббос мега ин дар амона, мега дар зери ҳимояи ман. ҳама хаб мекунад. ина бинги ҳама хаб мекунад. якумин чизе ки мусулмонода буд боварӣ буд. ҳамон рӯз мебиёя Макка, мега ин мардум мега ман шумо да кор надорам, касе дар хонаи манай, ӯ да амонай. ин амон омада пайғамбар дод. аббос ҳамуқа корои Абу Суфён кардагиай, аббос медроя мусулмонуш мекуна, гашта меброра разиаллоҳу таъала ан, мега ин дар зери ҳимояи ман, дига мусулмонон ҳам хаб мекунанд. ҳозир агар як давра дига калон ҳам гӯш намекунанд. як калон як гапа мега, даҳҳо инсони дига гапуда гап мегардонанд. имрӯз боварӣ нест дар байни мусулмонои имрӯза. ҳаст ё немикоро? барои як кора сар кардан садҳо инсон оварда кор расво кардан мепардояд. меги ин ҳамин кор бояд ҳамин хешава ва хайру таҷрибаи моай, аммо ӯро вайрон карда валангвор мекунам. вақте боварӣ набоша ҳеҷ кас обод намешавад. силсила баҳси мову шумо дар бораи ҳамин буд ки инсоният тақсим мешавад. ай ҳар як оини дин, аммо ай нуқтаи назари дини мубини ислом сухани ҳазрати Али каррамаллоҳу ваҷҳ буд аст ки одамо се тақсим мешудиянд. якум уламои раббонӣ,
دویم خادمهم خدمتگاراشون. خدمتگارای علمای ربانی اینها نفرای هستند که پیغمبر صلی الله علیه و سلم گفتند که هر کسی که خدمت علمای ربانی را میکنه او انسان هیچ مال هلاک نمیشود. هلاک به معنای مردن نه که ما این دنیا دا میموریم، همه ما اینجا هلاک میشویم، نزد خدا میریم. هلاک به معنای شکست خوردن، افت کردن، حسرت خوردن. یعنی که این روی هست که اگر خدمت علمای ربانی را کردیم و دعای اونها را گرفتیم و اونها دا مخلص شدیم، یگان جای سوختنش نیست. دومین طایفه در اسلام کسایی بودند که اینها خدمت علمای ربانی میکردند. خدا همین راه خطی انسان را پیش میبره و میتیه، همین راه خطی پروردگار مشکلات را آسان میکنه. همین شما هم در همین مسیر تاریخ اگر اهمیتین همین تقوا کسی که همین علما را دوست میداره، دین را دوست میداره، علما را حرمت میکنه، همین انسان ها در همین دنیا پروردگار فیض برکت شون داده، یا غیرت شون داده، یا ناموس شون داده. کسی که علما را حرمت نمیکنه، همین چیزا را مسخره میکنه، همین کارا دوره، همون نظر که زندگی ها معنی نداره. علمای ربانی یکم طایفه انسان ها بودند، دویم طایفه انسان ها خدمتگاراشون. بعد حضرت علی گفتن سوم طایفه آدما میدونین کیان؟ کلب غوث در یک روایت گو مثل چیان؟ مثل پشه هستند که قملتی، مثل مگس هستند. گو چه خیر؟ گو ای کجایی که شمال بیایه گو ای همون راه مگس هم جمع میشود. سوم طایفه انسان ها گو رنگ مگس هستند، همین شمال ای کدام طرفی که بیایه گو رنگ مگس ها این طرف آمدن میگیرن. یکی با پگه شمال ای برمی بیا با همشه میگیرن میبره. زندگی بسیار انسان ها گو رنگ مگس ای گو، یعنی همین خیلی میبین همین خیلی میروان، کسی فروشو نداره. همین دنیا دا ما بچهش میسر در 30 سالا چندین گروه های مگس گروه را دیدیم، نیستشم برفتن هر خیلی شمالو خطی، هر خیلی شمالو خطی صدها خیلی گروه ها محو نابود شد. یعنی یه روزه که شمال این بر گرمه جمع میشن در اینجا و یه روزه شمال خنک میبین همش میروان، عمری کوتاه داره مگس مردم. یعنی که این نقطه نظری دین مبین اسلام ما در کدام گروه شیم باید خودمون جدا کنیم. ما در دیگر آیین و در دیگر تاریخ در دیگر دین کار نداریم. اسلام ما آدما را سه تقسیم کرده، علمای ربانی خدمتگاراشون دیگه کسی در اینها نباشه رنگ شمال رنگ مگس را اومده رفتن میگیره. یعنی مقصد که چخیلی که پشه اهمیت نداره در همه جا ضرر میرسونه، یعنی انسان هایی که در صحبت اینا در خدمت اینا نباشن ضرر نکن. خب انا که قرآن ما فهمیدیم که برای مردم آمدگی بوده است. الحمدلله که این قرآن برای یک طایفه نبوده، برای یک شخص نبوده، این برای مردم بوده است. این قرآن برای مردم که وقتی که باشد باید مردم فکر کنه که قرآن چقدر کتابی وسیعه. الحمدلله در مسیحیت ما فکر کردیم که در مسیحیت علما یگان صنف و گروه نداشتیم بونو در اسلام. در مسیحیت این چی داره؟ گفتم که لباس مخصوص و هر یک مزاولونه مخصوص، نشست مخصوص. اسلام ما در این چی نیست. اسلام ما در گرفتن معلومات و علم همه چی برای همه برابره. ما فقط یک کلمه داریم صحابه در عهد پیغمبر، همه وی در نزد پیغمبر برابر بود در گرفتن معلومات، همه وی برابر بود. در همین جا ما ششتگیم این یگانه دینی هست که همه ما رو برابر میگه. همه شما میگه اسلام باید برابر بهره گیری، همه شما دسترخوان برابر بهره گیری، همه شما در یک دیگر میگه برابری نزد خدا ده. یگان چیز نیست مگر اگر درجه را نزد خدا ده اسلام جدا میکنه به واسطه تقوا و دیگر مسئله.